صاحب، من تئی منتوار کہ تو ہر وھد ءَ وتی مراگش ءَ مارا عزت بخشائے اور مارا اے کنسیڈر کنے، وتی پروگرام ءَ لوٹائینے۔ جی جا۔ وھدے کہ مرچی ٹاپک زہگانی نفسیات ءِ حوالہ ایں، نوں زہگانی نفسیات ایز کمپیئر ٹو مزنیں ایج ءِ مردمانی مکمل مختلف ایں آنی نفسیات۔ جی۔ نوں زہگانی نفسیات کہ استیں گیشاں چہ گیش آہانی پیرنٹس ءَ گوں بندوکیں۔ ہاں۔ پرچا کہ یک گونڈوے وھدے کہ پیداک بیتیں، آئی ءِ ذہن کہ استیں مکمل بلینک ایں۔ آ یک سادہ ایں پیجے حساب ءَ ایں۔ جی۔ نوں آ کجام معاشرہ ءِ توکا رودی پاد کیتیں، آ کجام وڑیں پیرنٹس آنی نشنما کناں، آہانا رودیناں، کجام وڑیں آہانا نفسیات آہانی توکا پیداک بیتیں۔ جی۔ انو گونڈو استاں، ایشانی ہرچ گونڈوے بہ بی، آہانی توکا لتیں ہما نیڈ کہ استاں، آ المی ہرچ گونڈوے توکا۔ ہاں۔ آہانی توکا اول گپ یک شریں انٹریکشنے بہ بی پیرنٹس آنی گوں گونڈوانی گوما۔ جی۔ دومی آہانی کمیونیکیشن ءِ انداز پیرنٹس آنی شریں وڑے بہ بی وتی چکانی گوما، یا کہ آہانا ہیلتھی انوائرنمنٹ برسی چہ پیرنٹس آنی نیمگا۔ جی۔ چہ کہ دو چیز کیتیں، یکی تی نیچر ایں، دومی تی نرچر ایں۔ ہاں۔ اے دوئینانی بلائیں رول آں۔ جی۔ انو نیچر کہ استیں بائی برتھ یا گونڈوے کہ پیداک بیتیں یا اللہ تعالی نیمگا چی آئی ءَ را یک ٹیلنٹے گونے، آئی ءَ را یک ہنرے گونے، آ تو قدرتی اے۔ جی۔ نوں دومی نرچر کہ استیں، آ انوائرنمنٹ گونڈوارا مکمل شیپ کنتیں۔ جی۔ اے چہ پیرنٹس آنی نیمگا بیتیں گونڈوانی نفسیات۔ انو گونڈو کہ استاں آ پراپر کیئرنگ لوٹاں، آنی شریں وڑیا انٹریکشن بہ بیتیں اور آہانی پیرنٹس آنی گوما ہما کہ سوٹیبل ریلیشنز کہ استاں، یک سوٹیبل ریلیشنے پیرنٹس آنی اور گونڈوانی درمیان بہ بیتیں چکانی۔ نوں اے چیز کہ استیں گونڈوانی نفسیات ءَ شریں وڑیا بوسٹ اپ کن، دیما آ گونڈو یک شریں رنگیا وتی زندگی ءَ را گوازینت کن۔ انو پیرنٹس کہ استاں گونڈوانی مکمل ایشانی ہما سوشلائزیشن کہ استیں پیرنٹس آنی ڈیپینڈ کن۔ جی۔ انو مزنیں ایج ءِ مردمانی نفسیات کہ استیں آ وت لائقاں، آ وت بالغاں، آ معاشرہ ءَ را کجا رنگا چاراں، آ معاشرہ کجا رنگا را زوراں۔ جی۔ نوں گونڈو کہ استاں اے پیرنٹس کجا وڑا، کجا وڑیں سوچ، کجا وڑیں فکر گونڈوانی ذہن ءِ توکا ڈیولپ کناں۔ گونڈوانی توکا نفرت، گونڈوانی توکا محبت، مہر، اے چہ انوائرنمنٹ ءَ پیداک بیتیں۔ انوائرنمنٹ ءِ توکا پدا پیرنٹس آنی بلائیں رولے، ہما فیملی ءِ ممبرز کہ استاں، آہانی بلائیں رولے گونڈوانی نفسیات ءِ سرا۔ ہاں۔ آ گونڈواں کجا وڑا ٹریٹ کناں، ہاں۔ گونڈو کجا وڑا پرفارم کنت فیوچر ءِ توکا۔ موسٹلی ما وتی معاشرہ ءِ توکا بچاریں، بلوچستان ءِ توکا گونڈو کہ استاں موسٹ آف the time آ نیگلیکٹ آں۔ ہاں۔ پیرنٹس آناں نظر انداز کنگانا، ہاں۔ نظر انداز بوگن پیرنٹس آنی نیمگا۔ اے سینس ءَ کہ یک گونڈوے یک کارے کنگائیں یا چیزے کنگائیں، گڑا پیرنٹس آئی ءَ را ڈائریکٹلی ہٹ کنتیں، آئی ءَ را گوشی اے کارے ایکٹیویٹیز ءَ مکن۔ گڑا اے گپ، اے حرکت کہ استیں، پدا گونڈوے ہما نفسیات ءِ سرا اثر کناں کہ گونڈو ءَ را تو کجام وڑا ڈیل کنگائے، کجام وڑا سمجھارینگائے۔ اور دومی گپ یک چیزے منی ذہن ءَ پیداک، یک تھراپی استیں گونڈوانی، پلے تھراپی آئی ءَ را گوشاں۔ اور مئے معاشرہ ءِ توکا، مئے سوسائٹی کہ استیں، اسٹرکٹلی آ چکارا باؤنڈ کاں، اسٹرکٹلی آئی ءَ را پروہیبٹڈ کاں کہ آ گونڈو اے چیزا را پرفارم مکن۔ پلے تھراپی ایشی کہ گونڈو مثلاً ہما ریکانی گوما لیب و گوازی کنگ، لچانی گوما لیب و گوازی کنگ، اے چیز کہ استاں، اے گونڈو یک ہما پرابلم سولوشن سکگانے، گونڈو ڈیسیژن میکنگ سکگائیں۔ اے فیوچر ءَ کہ استیں گونڈو پرابلم ءَ چون سولو کن، اے گونڈو مزن بی چون فیصلہ زوری، اے نفسیات کہ استاں درائیں چیز، اے معاشرہ، اے ارد و گرد، اے پیرنٹس، اے سوسائٹی، اے درائیں چیز کہ استاں، اے گونڈوے ہما مائنڈ سیٹ ءَ را شیپ کناں، گونڈوے ذہن ءَ را جوڑ کناں کہ گونڈو فیوچر ءَ کجام رنگ ءَ وتی زندگی ءَ را بگوازینی۔ جی، باز جوان، محسن بشیر خوبصورت اندازے ءَ چکانی زہگانی نفسیات و آہانی معاملات بابت ءَ بحث تران کنگا۔ تو لازمی ہنچو کہ شروعات ءَ من گوشت بندات ءَ کہ یا چک یا زہگ مات پتا دوستاں و لازم قومانی ملکانی مستریں سرمایہ مڈیاں کہ آہانی شریں ردوم، آہانی دیمروئی پہ علاقہ ءِ واسطہ، پہ دمگ ءِ واسطہ، پہ قوم و راج ءِ واسطہ المی انت۔ تو ملک ءِ ترقی ءِ واسطہ و دیمروئی ءِ واسطہ ہم چکانی دیمروئی، مطلب دیمروئی مراد چہ کہ تعلیمی حوالہ ءَ، صحت ءِ حوالہ ءَ، جان سلامتی ءِ حوالہ ءَ، اخلاقی حوالہ ءَ، اشانی گروتھ مزن بوگ، اے درستانی واسطہ فائدہ انت۔ اے بابت ءَ مارا درستاں فکر کنگی، مات و پتاں، چکاں، ہمے وڑا شرپداریں اشکنوک و چاروکاں، چونکہ مئے معاشرہ توکا سائیکولوجیکل حوالہ چیزاں چارگ نہ بی، ما دراہیں چیزاں ایموشنل یا جذباتی بنیاد ءَ چاریں تو لازم ایشی نقصانات باز باں، پرچہ کہ سائیکولوجی یا کہ ذہن یا آ ہم یک بلائیں حصہ ئے، آئی ہم طبیعت، مزاج، رویہ، تو اے بابت ءَ مارا جیڑگی۔ برمش تو چکانی، زہگانی نفسیات ءِ حوالہ تو چے سرپد بے کہ چکانی نفسیات چہ ایدگہ مردماں، مطلب مشے کہ پیر و کماش بوں یا زند ءِ ایدگہ پڑا تعلق دارن، چچو فرق است؟ پرچہ کہ موضوع سرحال چکانی نفسیات و آہانی جیڑہ و آہانی مسئلہانی بابت ءَ۔ جی۔ سر، مشکورن پی ٹی وی ءِ، آوانی ایڈمنسٹریشن ءِ، و پدا بالخصوص تئی کہ تو مارا پلیٹ فارم دے و لوٹے و مارا وترا وتی اظہار کنگ ءِ موقع دے۔ بے شک انسان ءِ مختلف ان ایج انت، چیز سینسیٹیو ان ایج بی، یک ڈیلیکیٹ ان، باز نازرک ان ایج بی، آ ہمے زاگ انت، پورو دنیا ءِ تہ انسانی نسل ءِ تہ۔ اے یک سینسیٹیو ان ایج ایشی، چونکہ واجہ گوشت کہ نیچر اینڈ نرچر، نیچر یا فطرت یا قدرت کہ است نا، آئی وتی لیسنز بنت، آوانی وتی سبق انت۔ لیکن وقت کہ کہت انوائرمنٹل یا پیرنٹل یا سوشل لرننگ یا سماجی طور ءَ ہیل کنگ یا گھریلو طور ءَ وتی ماس و پس ءَ چہ ہیل کنگ یا شہ اسکول ءَ ہیل کنگ۔ اے ہما ڈیلیکیٹ ان یا نازرک ان وقت انت کہ ادا فوکسڈ، کنسنٹریٹڈ ایفرٹ درکار بی۔ باز فوکسڈ ان ایفرٹ درکار بی۔ نہ صرف آ ٹائم ءَ کہ بچ زاگ پیدا بی، سائنس ان دنیا ءِ کہ ہما ترقی یافتہ ان یا ترقی یا سائنٹیفک اپروچ داروکیں مردم انت، ہر ٹائم کہ زاگ کنسیو بی، پریگننسی ءِ دوران ءَ تربیت شمود شروع بی۔ نو خیر، اما اگر تنا حد ءَ یا تنا وڑا یا ہما لیول اما کہ اس نے اپڈیٹڈ یا چیزان سرپد نہ ان، لیکن گوما اے وقت from the very first day، اولی روچا پیدائش ءَ چہ بگرے تن 15، 16 ٹو 18 ایئرز ءَ، اے کہ اس نے ڈیلیکیٹ عمرے۔ نو اے دوران اے گپ ءِ تہ شک نہیں کہ یک گنیشی ہزار مشکلات بندوک انت، اے مشکلات حل بیگ لوٹ انت۔ او حل کنگ ءِ خاطر ہر جاگہ دنیا ءِ ہر مسئلہ ءَ، ہر جنجال ءَ، چاہے آ گوں انسان ءِ سوچ ءَ یا کردار ءِ تعلق بہ بی، یا انسان ءِ اکنامیکل پرابلم بہ بی، یا آئی سماجی مشکل بہ بی، آئرے یک ہیلنگ پوائنٹ است، یک انچیں نقطہ است کہ اودا ہیل بوت کنت۔ ہیل سے منی مراد ایش انت کہ آئی سادہ زبان ءِ تہ شفا آئی بوت کنت۔ تو ہیلنگ پوائنٹ اے ٹائم ءَ، لرننگ ءَ، سبجیکٹ لرننگ ءَ کہ اس نا اسکول سنبھالی۔ وقت کہ انسان ءِ یا زاگ ءِ نفسیات، نفسیات ءَ من بارہا ہما سٹگما پریونشن ءِ خاطر من بارہا گوشیں کہ انسان ءِ نفسیات سے مراد آئی ذہن و آئی کردار انت، جی۔ انسان ءِ سوچ و آئی کردار انت۔ او باز نازرکیں چیزے، جی۔ انسان ءِ سوچ ءَ، جی۔ شیپ اپ کنگ، آئرا فریم کنگ، ہاں۔ اور آئی کردار ءَ یک خاصیں، ہاں۔ نارمیٹیو فارم ءِ تہ، یک ماحول ءِ تہ پابند کنگ، جی۔ مشکل انکارے است۔ نون ادا نفسیات دانی ءِ یک انچیں مردمے ءِ کہ آ انسان ءِ کردار و انسانی سوچ ءِ بابت ءَ گناہی زانت است، ہاں۔ اور گناہ مسئلہ ءَ گناہی یک حلے و موجود جی۔ واجہ محترم صاحب، جی گیشیں جست کنیں۔ جی شرپ داریں اشکنوک و چاروکاں، مجلس دیم ءَ روگا ایں، نفسیات چکانی زہگانی ہاترا۔ ما یک اوشتے نیمگا رویں، اوشتا پد پدا ما مراگشا وتی دیما بریں۔ چکانی نفسیات ءِ حوالہ، پرچہ کہ اے حوالہ ما گیشیں جست و پرس کنیں، یک اوشتے ءَ پد پدا مجلس ءَ دیما بریں۔ جی۔ جی شرپداراں، یک ردے پدا وش اتک مجلس بحث و تران بوگا انت، پرچہ کہ مئے موضوع سرحال چکانی بابت انت کہ چک مئے آؤکیں پدریچ انت، مروچی مئے چک ذہنی طور ءَ، اخلاقی حوالہ ءَ، تعلیم و تربیت ءِ حوالہ ءَ دیما رواں، تو پہ ایشی ءَ چاگرد، معاشرہ دیمروئی کنت۔ و اے بابت ءَ ما گیشیں وتی پینل ءَ جست پرس کنیں، بلے یک فونے، یک فون ءَ گوشدارگ ءَ بعد پدا مجلس ءَ دیما بریں۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ ہلو، السلام علیکم۔ جی واجہ وش اتک، کریم شاہوانی منی ہیالاں گپا ئے تو۔ جی ہاں، کریم شاہوانی گپا چہ پنجگور۔ جی وش اتک مراگش ءَ واجہ، وشنام بات ئے واجہ۔ طبیعت وش واجہ، خیریت واجہ؟ دگہ سلامتی واجہ، انچو کہ مئے بارے تو سرحال ءَ سرپد ئے، ما چکانی و زہگانی نفسیات و آہانی بابت ءَ مجلس کنگا ایں، تو چے گوشے مرچی دیوان ءَ؟ زہگانی نفسیات ءِ بارے ءَ، زہگانی نفسیات ایش انت کہ گوں ماس و پساں گوں ڈپینڈ کنت۔ جی۔ اے شریں ہبرے۔ اچھا، زہگ ءَ تو ہم نفسیات ءَ تو کہ نگرے گوں، تو آرا گر دار نہ کنے، زہگ ایش انت کہ آ کہ گروتھ زوریت، آ یک لمٹے ءَ رسیت۔ جی۔ تو آئی گرودار گوں مائی ماساں گوں کارداری گا، پساں کارداری گوں۔ و تو مرچی باندا مخلوق، زہگانی خاص کر ہما نفسیات مختلف، یعنی کہ جاگہ ڈیوائڈ کنگ بوتا۔ جی۔ خاص کر آئی نفسیات چیزیں گوں وانگا، بلے اکثر زیادہ ہمیں پب جی لیب و ہمیں سوشل میڈیا ہم گوں دست گلائشا۔ تو اے یعنی کہ کاراں کہ آ کننت، خاص کر مئے یوتھ جنریشن و زہگ، آنی نفسیات ءِ سرا بلائیں امپیکٹ کہ، بلائیں اثر کیت۔ جی، جی۔ بلے ماس پس اے چیزاں زانگا نیاں، تو چکانا ہما لیبو دیاں، و آئی نفسیات ءِ سرا یعنی کہ چچو اثر دور دا، و ہما موبائل آرا دیانتے۔ تو جی۔ بہرحال چکانی نفسیات ءِ یعنی سرا ہما ماس پس پیرنٹس کہ ہستا، آنا خیال گور کنگ بیت کہ آہانا شریں تعلیم و تربیت بدیاں، تانکہ آہانی ذہن سازی پختہ بہ بیت و مرچی دور ءِ ہما ماحول ءِ مطابق بہ بیت، جی، جی۔ تاکہ آ شریں زندے بگوازینی۔ جی کریم شاہوانی، تئی لک منت، تئی مہربانی، تئی گپ جوانیں تو گپ جاں، چکانی نفسیات ءِ حوالہ لازم اشانی اے مئے راجانی پدریچاں قومانی حوالہ چارگ بی۔ محسن، انچو کہ گپ مجلس بوگاں چکانی نفسیات ءِ حوالہ، تو چے گوشے کہ ذہنی حوالہ پختہ بباں یا جوان بباں، ایکسرسائز یا لیب گوازی یا آؤٹنگ، اے چچو ضروری ایں چکاں؟ باز مات و پت چکاں پریشر تہا کناں۔ بالکل۔ مطلب پریشر مراد اے نہ کہ آ جان بوجھ کر کناں، بلے آ نہ سمجھاں۔ آہاں گپ جنگ ءِ موقع نہ دیاں، آہاں تر و تاب ہر جگہ نہ براں گوں، و باز چیزاں چہ دور داراں۔ تو بالکل۔ اے چے وڑیں مسئلہ اے، آؤٹنگ ءِ دور معاملات؟ بالکل سر۔ پیسرا سر من ہمے گپ جتگا کہ مئے معاشرہ ءِ توکا گونڈیں زہگ کہ گونڈو کہ استاں، آ نظر انداز بوگا نا۔ جی۔ آہانا ہما آزادی آنا رسگا نہ ایں کہ انو ہیلتھ ءِ، انسان ءِ جسم ءِ ہرچ وڑیں کہ ضرورتانی واسطہ گونڈو ءَ را ہمے سجیسٹ کنگ بی کہ آئی ءَ را فروٹ وارینگ بی، آئی ءَ را شیر وارینگ بی، آئی ءَ وڑ وڑیں ہیلتھی خوراک وارینگ بی۔ جی۔ نو ذہن ءِ ہم ورگ استاں۔ ہاں۔ نو ذہن ءِ ورگ ایشاں کہ گونڈو ءَ را کم سے کم تو ماہ ءِ سرا یا کہ دو ہفتگ ءِ سرا آئی ءِ واسطہ آؤٹنگ المی ایں۔ ہاں، ڈنا در بیتیں، مات و پت آئی ءَ را آؤٹنگ بہ پرمائیناں، سیر و تفریح بکنائیناں، پارکانی توکا برواں یا کہ پکنک بکناں، یا کہ آؤٹنگ یک بلائیں ارزشتے جی۔ گونڈو ءِ واسطہ کہ آ فریش بی گونڈو، آ نیچر ءَ را گندی، آ نیچر ءَ را سمجھی، آ ماحول ءَ را گندی، آ وڑ وڑیں چیز چہ اے چیزاں چی سکھی۔ جی۔ ہمے یک گونڈوے سالانی سال لوگے توکا بند ایں۔ ہاں۔ برو اسکولا بیا لوگا اور لوگے پدا ہما پریشر، پدا ہما شیطانی، پدا ہما جنگ و جیڑہ، گڑا اے گونڈو کہ استیں ذہنی طور پر سکا ٹارچر بی، ہاں۔ ایشی ذہن کہ استیں آ وڑا کہ ذہن بوگا ایں پختہ، ہاں۔ ذہن آ وڑا پختہ نہ بیتیں۔ جی۔ گونڈو ءَ را اے ہم تربیت دیگی ایں کہ گونڈو ءِ واسطہ ایکسرسائز المی۔ ہاں۔ پرچہ کہ ہما کارا پیرنٹس بکن، ہاں۔ ہما ایکٹیویٹیز لوگے توکا پیرنٹس بکناں، اے گونڈو چہ وتی پیرنٹس آنا رنگ زوری۔ ہاں۔ پرچہ مئے بلوچستان ءِ معاشرانی توکا، تربت توکا یا کہ دگہ مکران ءِ کجام بھی دمگ بہ باں، آ گوں پیرنٹس کہ استیں چکانا اے وڑا ہیل نہ کن، اے وڑا نہ سمجھارنا کہ ترا واک کنگی، یا کہ آنا آؤٹنگ کنائینگی، ڈنا دراگی، اور یا کہ آہانی ذہنی خوراک تو ہمیشہ ذہنی انسان ہے کہ آنا پکنک ءَ بر، آنا ریفریش بکن، اور مات و پت چکانی گوما یک انچیں سنگتی ریلیشن پیداک بہ بی، یک انچیں انوائرمنٹ، دوستانہ ریلیشن ءِ توکا پیداک بہ بیتیں۔ پرچا گونڈو وتی ہرچ مسئلہ، ہرچ معاملاتاں تاکہ وتی مات و پت ءِ کرا شیئر کت بکن، درشان کت بکن کہ منی ای مسئلہ، منی ای معاملہ ہاں۔ انو گونڈوانی مسئلہ استاں کسان، یک گونڈوے آئی را آزادی تو نیستیں۔ یک گونڈوے یک کسانی حرکتی کتی، یک کسانی ایکٹیویٹیزی کتی، تو پیرنٹس چونکا آئی را فورسلی اسٹاپ کن، ترا ای کار کنگی نہیں۔ کم سے کم ای کارا چی تو آئی را روکینگا ئے، گڑا تو آئی را یک انچیں سجیشنی بدے، ترا ای کار کنگی نہیں، ترا ای کنگی۔ آپشن دیگی۔ آپشن ترا دیگی۔ ترا آپشن لازمی ہے گونڈو آرا۔ تو ڈائریکٹ آئی را ہٹ مکن۔ تو آئی را ہٹ کنے تو آ ذہنی طور پر کمزور بی۔ انو یک گونڈو یارا فریڈم نیستی وتی گپے جنگے۔ آ گپا را جاں تو آئی را بے عزت کنے۔ چہ گونڈو آرا وتی لیول ہم یک عزتے ہستیں۔ آ ہمیں سمجھی کہ منا بھی یک ویلیو ہی ہستیں۔ یعنی کہ مات و پت یا کہ معاشرہ مردم آنا لٹ و کٹ کنا، آہانا جنا، تو پدا آ گوشاں کہ یہ گونڈوے، من جتا گونڈوے پرواہ نہیں۔ گونڈوے ذہن توکا یہ چیز ایر بی کہ پیرنٹس آئی را بھی جنتیں۔ آ بالکل ایر بیتیں۔ انو ای وڑیں چیز کہ استاں، ایکٹیویٹیز، پریشمنٹ کہ استاں، پکنک، آؤٹنگ، ای تو گونڈو آرا ذہنی طور پر سکا باز اسٹرانگ کنا۔ آ ہمیں سمجھی کہ واقعی منا منی مات پت عزت دیگانا، منا ریسپیکٹ دیگانا، منا آؤٹنگ ءَ برگانا، منی خدمت ءَ کنگانا، منی یا کہ اسکول ءَ کہ گونڈو روتیں، اسکول ءَ چہ واپس کہ کیتیں، آئی ءِ گوما یک شریں انٹریکشن ءِ گوما گپ بجاں، آئی ءِ گوما یک شریں رویہ ءِ گوما گپ بجاں، تاکہ اے گونڈو کہ استیں اسکول ءِ ہرچ وڑیں معاملات استاں، پیرنٹسانی کرا شیئر کت بکنتی، یا کہ ٹیچر اسکولانی موسٹلی آئی ءَ را گپ جنگ ءِ اسپیچ ءِ فریڈم آئی ءَ را دیگ بہ بیتیں۔ ہما اسپیچ کہ آئی ءَ را دیگ بہ بیتیں تاکہ گونڈو آ گپ ءَ را درشان کت بکن۔ موسٹلی مئے معاشرہ ءِ توکا گونڈو کہ ریپیٹڈلی یک کویسچنے جست کنگ ءَ پیرنٹس آناں، پیرنٹس آئی ءَ را انچیں انداز یا آئی ءَ را جواب ءَ را داں کہ اے گونڈو دل پروش بیتیں۔ دوبارہ آ جست کنگ ءِ کوشش نہ کن۔ پرچہ اے گونڈو کہ جستا کنگ ءَ، اے گونڈو سیکھگ لوٹگ ءَ۔ آ پیرنٹس ءَ را